ساݙے اتے انگریز ٹھیک ہے۔ اس حکومت نالوں تے انہاں لوکاں نالوں سانوں انگریز ٹھیک ہے۔ اساں جیڑھے ظلم دی چکی چ پسے رہے ہیں، اساں کتھوں گھنوں پیسے تے ݙیوں؟ ساݙے ٻچے بکھے ٻیٹھن 10، 10 ݙینہاں دے۔ اے طریقہ کار ہے؟ تساں وکھری ٻانہہ چڑھ، 4 لکھ تیݙی تنخواہ ہے، توں بجلی مفت تے سڑیندا پئے۔ ہیں؟ کیوں سڑیندا پئے؟ تساں بل ݙیو نا حکومت۔ کیوں نہیں وے ݙیندے؟ ساݙے اتے جبر کیتی آندے۔ جیڑھا میٹر پٹݨ آیا، میں پیا آہداں میں مرݨ کوں تیار ہاں۔ میں ٻچاں کوں کوہ ݙیساں نا۔ یعنی میں ݙسیندا ٻیٹھاں۔ میں ولے بخدا جیڑھا پولیس ہی آئی، میں ٻچاں کوں نال کوہ ݙیساں، آپ ہی نال کساں۔ طریقہ کار، اساں ظلم دی چکی پسدے پئے۔ کوئی چھڑاوݨ والا نہیں ساݙا۔ ہیں؟ ہاں۔ اساں بے ہوش ہیں، ساݙے کول ٹکر کوئی نہیں، انہاں دی 100، 100 روپے یونٹ چا ݙتے، آپ مفت ٻیٹھے کھاندے۔ کیوں نہیں ٻولدے یار؟ ہیں؟ آپ ٹکر مفت ٻیٹھے کھاندے، پر تنخواہاں ہی گھندن، بجلی مفت سڑیندن، پیسے تنخواہاں تہانوں پیو ݙیندے، پیو تے ݙیندے وے، اساݙے پیسے۔ اساں ݙیندے ٻیٹھے تہاݙیاں تنخواہاں۔